بسم الله الرحمن الرحیم. تا کلاس شروع شده چند منت است، اگر سوال اگر دارین پرسان کنین. آقا، یک سوال درباره خانواده. مطلب یک خواهر مه گفتن که از ما پیرمادر، مطلب شاید همو نظر شوهر بودن که اونا مثلا سازگاری نداشتن برای زندگی. پس اینا همو مسلسل چلیدن تا هنوز که مطلب سن پیری رسیدن. لیکن مطلب با او بداخلاقی اونا، او چیزهایی که مثلا مادر اونا مطلب کلام کردن، بس یا مطلب به ما دنجو حال است که اگرچه که علم دین درو، لیکن ما درو مطلب نمی‌فهمم که تا چی حدی در قبال از اونا مسئولیت دارم. یعنی مثلا اگر بچه هسته خو او از چون جوان شده، مطلب او قدر خاص نمونه پیرمادر، چون که اونا مثلا او تربیت که باید، مطلب او اخلاق که باید می‌داشت، در خانه اونا مثلا اصلا نداشتن. یعنی ما مثلا کوشش کنم که هر چی بیشتر خود خو را بتنم از این مصیبت‌ها یا مثلا بعض از بی اخلاقی‌ها که است، از این چیزها خود خو مثلا دور کنم. بس آیا ما اونا را مثلا ما چی برادر داشتم یا خواهر، اونا را گفتم، لیکن مثلا از این به بعد گفته ما نمی‌فهمم که مسئولیت از من تا چی قدر قبال از اونا است که من باید اونا را بگم. یعنی از بیشتر نمی‌فهمم. چی مادر شی گپ گفته؟ نفهمیدم ما. ای سوال از طرف خواهر؟ یه خواهر ای سوال داره. خب. ای طرح که منی ازی د تربیت یک از اهمترین چیزا و تقریبا بنیادی چیزی است که باید امو آدم که می‌خواه تربیت دیگار کنه، مثلا چی مادر پدر باشن و چی یک خوار یا برار باشه یا یک دوست باشه، از تمام اول خو شی امو عملی نمونه امزی چیز باشه، یعنی عمل، طاقت عمل زیاد از گفتار انسان است. البته هر چیز جای خو داره، بسیاری چیزا فقط د گفتن هی حل موشه، مثل حالی کلاس آلموست صدها سال که یک مجتهد زندگی کنی خو بسیاری چیزا ره نموفامی، باید گفته شونه. لیکن مخصوصا منی چیزایی که اخلاق است و صفات انسان و کردار انسان است، اونا د ذریعه دیدن انسان یاد می‌گیره. اگر منی خانه مادر پدر خود اون شی بی ادب باشن و بد اخلاق باشن و الفاظ نامناسب استعمال کنن، اولادای شینا خود به خود امو چیزا ره یاد می‌گیرن. و مخصوصا اولادا تا 12، 14 سال را کم از کم گپا که است د ذهن شینا نمونه. اگه مو بری ازنا تقریرا کنی، بسیار طولانی تقریرا کنی، اونا ره درس بدی، اونا از یاد شی موره. لیکن اگر عمل را اونا بار بار بینگرنه، مثل امتر یک قطره که بری سنگ، اگر امتر یک قطره مسلسل پریده بوره، امو یک قطره که یک قطره آو که ای قدر نرم است و هیچ انسان اور ره محسوس نمونه، امو یک قطره مینگرنین که سنگ را هم آو مونه. چرا که او اگرچه که یک ذره ناچیز است، یک قطره یا بسیار نرم است، بمنی شی هیچ سختی نیه، لیکن امو که مسلسل بری سنگ امیتر چکیده بوره، او سنگ را می‌گیره آو مونه. دیگه انسان هم امی رنگ است. اگر ای رنگ اولادا از مادر پدر خو یا از خوار برار خو امیتر عمل را بار بار بینگرنن، دیگه آسته آسته امو عمل منی دل و جان از اونا هم نفوذ پیدا مونه. از او بعد بس است که خو بسیار چیزا د جای گفتن حل موشه و د جای خود خو. دیگه یک خوار اگر می‌خوای برار خو را یا خوارای خو را تربیت شی کنه، از تمام چیزی خوب امیه که خود از او تحمل داشته باشه، برداشت داشته باشه و عملاً خو چی نمونه گواه شده، جایی که ممکن است. خو مو انسان استی دیگه، ممکن است گیر خود مو غلطیا شونه، لیکن تا جایی که ممکن است باید که عملاً نشان بده. بس یک چیزای دیگه است که خو اونا کم کم د گفتن حل موشه. بهرحال تربیت خبر دانین دیگه یک مستقل موضوع است و اگر آدم بخوایه و لازم هم است آدم باید بخوانه دیگه. منی ازو تربیت موگه، مثلاً آدم تا 5 سالگی اگر اولادا باشه چی رنگ تربیت موشنه، باید کدام اصول را آدم رعایت کنه، د چی طریقه کار کده از اونا گپ بزنه، می تا 7 سالگی، 10 سالگی. چرا؟ از ای خاطر که نفسیات انسانا د مختلف عمرها چینج شده موره و پسند و ناپسند از اینا هم مطابق عمر از اینا چینج شده موره. لذا اگر مو یک روش را و یک رنگ گپا ره بری تمام گفته بوری، بری تمام قابل استفاده هم نموشه، بری تمام کشش هم نداره. مو اوورآل توخ کین، انسان اوورآل امی رنگ است، بالخصوص بس جوانا ای رنگ است که چیزی جذاب می‌خوایه. ای چیز مو همیشه که است از منی تربیت مو گم بوده. جوان که است چیزای اٹریکټیو می‌خوایه، دلکش چیزا می‌خوایه، جذاب چیزا می‌خوایه. امو تا خو شی هم می‌خوایه جذاب باشه. شمو دین جوانا مختلف کارا انجام میدن، مختلف رنگ لباسا موپوشن، مختلف استایلای موی درن دیگه است. چرا؟ او خوش داره جذاب باشه. خو ای چیزا که مکتب از مو موره حرام قرار نداده، یک خصوصیت فطری انسان است. و لذا اگر مو مثلاً نظام تربیت از مو باشه، نظام تعلیم مو باشه، اگر کد ازی خوی جوان که است خود خو مطابقت نده، بز او ناکام موشنه. مو امی المیه از مو است، مو انال نظام تعلیم مو امی چیزا کد ازی خصوصیت جوان هماهنگ نیست، او تر اٹریکټیو نیست، تشنگی ازو جوان را دور نمونه. از ای خاطر بس دین او تعلیم که است بسیار کم جوانای از مو خوب تعلیم یافته موشه، اکثریت او صلاحیت های شی ضایع موشه. حالانکه سایکالوژی موگه منی دنیا نالایق آدم هیچ نیه، تمام لایق است. موگه نالایق نظام تعلیمی ملک است که نمی‌تنه اینا را تعلیم بده. کس هم نالایق نیه. شمو هر اسکول هم نا که ټیچر منده باشن، خو د کلاس مینگرنه، بعضیا نالایق است از نظر استاد. موگه یعنی هر چی کار مونی نموفامه. سایکالوژی موگه او نالایق نیست، موگه نالایق ټیچر است که او صحیح مطابق دماغ و صلاحیت از او دره اور پڑھاو نمی‌تنه، چون ای خو شی از امور تربیتی غافله. مو امروز زیاد لازم دری مباحث تربیتی را بخوانی. منی مباحث تربیت چون از تمام اول خود مو ضرورت دری، می‌خوای خود تربیت کنی، یک انسان خوب باشی و از او بعد خوار برار خو و صبای روز که اگر مو مادر پدر جور شدی، اولادهای خو را. اینا بسیار مهمترین موضوعات است، لیکن یک مستقل موضوع. ما نمی‌تنم منی 5-10 منٹ تمام طول تفصیل شی ره بگم. فقط هم بنیادی نکته شی برای شما عرض کردم که او امی بود که یعنی خود آدم عملاً مجسم نمونه شی باشه و صبر و حوصله و تحمل و برداشت شی کلو زیاد باشه. یک صلوات بخوانیم. بسم الله الرحمن الرحیم. عنوان کلاس را خبر دارین که فکری و اعتقادی چیلنجز و جواب از اونا. مو امروز بدترین مشکلات را و بدترین امتحانات را د فکری لیول خو درو فیس مونی، مخصوصاً ایز ا مسلمان. اسلام اگر مو سیکشن شی جور شی، یعنی یک مسلمان منی ازو یک حصه شی فکری و عقیدتی است، یعنی نظریاتی، و دیگه حصه شی خواهشات و احساسات و جذبات ازو است. هر کدام از اینا ډیمیج بود، ای یک خوب مسلمان گفته نمی‌تنی، یک مسلمان کامل گفته نمی‌تنی. اموتر که یک میوه نارسیده، یک میوه خام آدم را بجای که فایده‌مند باشه، بسیاری اوقات نقصانده ثابت موشه، آدم را ناجور مونه. دین بسیاری میوای خام استه، اگر آدم بخوره معده درد مونه یا دیگه نقصانات میرسه د انسان. بعضی میوای که خام خورده موشه، اکثر میوه باید امو رسیده باشه، پخته شده باشه. مو امیتر اگر اسلام از مو، اینمی مسلمان بودن مو اگر کامل نباشه، امی خام باشه، از او اسلام نه خود مو فایده بال مونی، نه بری خود مو جذاب استه، نه مو خود مو ره مطمئن مونه و نه اطرافیای از مو و نه آوتسایدر انسانا که مو ره درو مینگرنه. مو امروز کلانترین المیه مو امی رنگ مسلمانا استه که پخته نیستن د هر دو سیکشن، د فکر و منی دل خو، فکر و عقل و دل که مو خو بهتر اصطلاح شه. دل، یعنی دل نماینده خواهشات و جذبات انسان است. منی عقل، شمو ره گفتم که منی عقل فکر، نظریه، فهم و شناخت، اینا منی ازی مایه. دل منی شی جذبات، احساسات و خواهشات. و امروز مو مینگرنی که از تمام زیاد امی دو چیز که استه تارگت استه از طرف دشمن. امو هر کسی که می‌خوایه مو خوب مسلمان نباشی و گفتم هر کدام از اینا ناقص بود، مو مثل یک میوه خام ادلی مومنی. بسیاری ممکنه د عقلی سیکشن خو کامل باشن، لیکن د تربیت خو ناقص باشن. بس اونا یک اونم نارسیده است، ناقص دیگه، چیزی ناقص. اگر نوٹ را ما نیم کنم، نیمی نوٹ را، امروز کلانترین نوٹ 10,000 روپیه نه؟ چنده؟ 5,000. خب ببخشید، ما صحیح د یادم نموند. 5,000، 5,000 یعنی کلان ویلیو داره. 5,000 را ما اگر نیم کنم، نیمی 5,000ی ببرم، می‌تنم 2,500 روپیه والا چیزا را بخرم کچی که دزو 1 روپیگی چیز رم مر نمیده. نیم نوٹ واقعی بگم تو، اگر دیگهش بیدم 5,000 موشه، خو ای بیا ایر 2,500 حساب کو، او حساب نمونه هیچ دکاندار، چرا که موگه نیم شی زیرو ویلیو داره. ایم امی رنگ است. اگر ای دو چیز منی مو هر دوی شی هماهنگ نبود، بس تقریبا زیرو ویلیو داره. یعنی مسلمان خو مو استه، لیکن چی از او اسلام که منی از مو امده، از او کیف بال نمنی، مزه نمیده موره. امزو خاطر مو انال مو که چی رنگ مسلمانا فیس مونی، نه خود مو پیدایشی مسلمان استه، منی امزی معاشره و واقعا بیزار استی. موگی اکثر دیگه، خصوصا ما زیاد که جوانا همیشه استم، منی فیسبوک هم دوستا که مینگرنه، ما مینگرنه چی رنگ بیسا موشه و کاملا امی چیز را نشان میده. تمام مو بیزاری، موگی چی رنگ اسلام است. چرا؟ چون که ای دو چیز که است ناقصه. امو تا مثل نیمی 5,000ی که است زیرو ویلیو داره و هیچ فایده نداره، منی 5 روپیه را مگو چیز نمیده دیگه. مو اگر و امی دو چیز که است امروز از تمام زیاد درو تارگت موشه. ایره اگو وقت بری شمو ایر موگم که چطور و زیاد البته دل است زیاد. منی جوان یعنی سیکشن طاقتورتر است. جوان عقل داره، بسیار خوبم عقل داره، فکر داره، اوتر عقل و فکر و اوتر تجزیاتی پاور را که یک جوان داره، دیگه هیچ آدم دیگه عمرا نداره او چیز را. امزو خاطر بهترین ساینسدان جوان شده می‌تنه. اگر د جوانی خو گوش تنست امو موډ ساینسدان را پیدا کنه، ای د آینده اینشتاین جور موشنه. لیکن اگر منی جوانی خو، یعنی تا 25-30 سالگی خو نتنست او چیز را د دست بیره، هیچ وقت اینشتاین جور نموشنه. حتی منی اسپورتس هم ایتر استه. منی اسپورتس هم اگر یک من تا 25 سالگی خو یا 30 سالگی خو اگر امو اسپورتسمن اسپریت منی شی آمد، اگر او خوب چیزا داشت، گاید داشتگ، اگر خوب کوچ داشتگ، میتنه. ما یک روز درو منی یک نیوز میخواندم بری اینترنت. شمو خبر منی اسپورتس از تمام زیاد که پیسه جور مونه، از تمام زیاد که منیش پیسه است، کدام گیمه؟ خبری نگوی شم؟ چیز؟ تنس. دیگه کی تنس نیه، گاف هم نیه. نه، امی چیزا ریلیای کار که موشه، امی چی موگه فارمولا 1 دیدین، امو گاڑیا که چیزا سپید درایوینگ موشنه. منی ازو یک انترنشنل چیزا تورنمنت است د نامی فارمولا 1 شنیده. از تمام زیاد پیسه منی دنیا منی ازو است. ازو بعد تنس است اور ازو بعد گاف است. سه از تمام زیاد که پیسه دارترین، یعنی از تمام زیاد انعامات منیش است، امی سه گیم است. منی فارمولا 1 تا سالها، تا سالها اگر مو گاتو مکدی د یاد مه استه، مایکل شومیکر از جرمنی سالها اونو فرست می‌آمده. آلی هم درو بازی مونه منی امزی گیم، لیکن آلی او فرست نمایه، آلی دیگه از گیر ازو موبره. چرا؟ چون که موگه آلی 38 ساله شده و 38 ساله آلی قدر یک جوان ریسک بال نمنه. جوان زیاد ریسکی است، چون که جذبات شی حاویه، د غم عقل خو نموشنه، لذا زیاد ریسک بال نه. عقل شی موگه نکو ای کار، چانسز زیاد است که مثلا بمری یا نقصان بال کنی، اکسیڈنٹ کنی، لیکن چون جذبات شی منی شی هیجان است، میخوایه اترکتیو باشه، یک نو کار کنه که دیگه نتنسته، از ای خاطر زیاد ریسک بال نه. چون که موگه تا که جوان، خود شی موگفت، موگه تا که جوان بودم قدرت ریسک منی از ما بالتر بود، لیکن آلی نیه. چرا؟ چون آلی او عمر تیر شده دیگه. از ای خاطر که دل که است زیاد منی شی تارگت موشه. امروز زیاد بری احساسات از مو زیاد کار موشه. اگر ای چون ما موضوع کلاس ما ای نیه که ازو خاطر ایر ما بحث نمونم، لیکن یک وقتی اگر شد بری شم بیان مونم چی رنگه ای دو چیز که است امروز مو تارگت موشی لاشعوری و غیر احساساتی طور پر نموفامی، لیکن تارگت موشه. ازو باز شمو موفامین که امروز اگر مو بگی انسان ها آزاد هستن و آزاد سوچ منن، ای خو شی یک مسخره یه، یک لطیفه یه. امروز انسان ها آزاد نین، بلکه بدترین غلامی را امروز تیر منن. اینایی که باید خو علیحده موضوع گفتم، از ای موضوع کلاس ما که ما انتخاب کردم از او بور است. لیکن یک بار این مطالعه کن که چی رنگه بری ازو دو چیز که است کار موشه، منی هر قوم هم کار موشه. فقط اینی که فقط مسلمانا تارگت از ای دو چیز باشه، دیگه هم است. من حیث المجموع تمام انسانا است، چون کلان کلان ملتی نیشنل کمپنیا اونا از خود خو مفادات دارن، مختلف ملکا هستن، مختلف ارگنایزیشن هستن انترنشنل، اونا از خود مفادات دارن، مطابق مفادات خو در روشنی سایکالوجی دو چیز را همیشه بری شی کار مونن. در هر لیول هم کار مونن، از اسکول کالج گرفته تا مختلف فیلڈا ره. اونا را اگر بخوانین، طریقه واردات از اونا را و کامیابی از اونا را بینگرین، دیگه نموگین که امروز انسان آزاد است و امروز انسان آزاد سوچ مونه، از دل خو اشیا را پسند مونه. ای رنگا امروز نیست. امروز انسان ها بدترین غلام ها هستند. گاه بود، گاه زمانه بود که مردم گاه فزیکلی غلام بودن. تا مثلا 300-400 سال پیش که غلامی منی دنیا موجود بود. آلی هم البته ازو کده بدترین غلامی موجوده، خو آلی مو خیال مونی که نیه. تا 300-400 سال پیش را غلامی بود د دنیا، لیکن اونو فزیکل غلامی بود. یک آدم غلامی دیگه، یگو مالدار موشد و د آرڈر ازو اگو هر کار را مکد. مثلا خانه ازو کار مکدگ، مزدوری مکدگ، مور کار اگه مکدگ، او جای نوکری مکد، تنخواه شی از مالک ازو جور موشد. ای فزیکل غلامی بود. لیکن امروز چیه؟ امروز انسانان نفسیاتی غلام است، ازو کده هم بدتر، یعنی د عقل و دل خو هم غلام است. او زمان اگر غلام بودن، کم از کم هم فزیکل غلام بود، لیکن از عقل خو، از مرضی خو کار می‌گرفتگ، از دل خو، امو از خواهشات خود خو، د طریقه خود خو. لیکن امروزنه انسانا منی ازی دو چیز که استه غلام، این از اونا کدم دیپلی غلام استه. گرچه فزیکلی خیال مونن مو آزادی، ای خوب چیز است، خیال مونن که مو آزادی، لیکن استن غلام. کار مونن. آلی دیدین امروز خلاف سرمایه دارانه نظام، خلاف کپیتالیزم، شمو تو منین که بسیار تحریکا منی دنیا شروع است. خودی مردم بیزارن. چرا؟ اونا آلی فهمیده که مو همیشه مثل یک حیوان ادلی از مو کار گرفته موشنه و او قس که مو کار مونی، او قس مو را انکم داده نموشه. ایلا کی درو موگه ای گپا ره؟ او آدمایی که منی یورپ هستن. حالانکه مو اونا ره مینگن نه، از مو کده چی قس خوب زندگی داره. مردم از مو بسیار د شوق موره یورپ یا د استرالیا موره کار مونه، حالانکه اسلام امو نچله درجه کارا ره مردم از مو مونه. اونا امیزی خاطر هم موره، ایز اوغانی ره چر قبول نه؟ دیگه ملکا ظلم نیه؟ و اوغانی ره ازی قبول چی نه، موستلی ایجوکیتد نیستن. اینا مثلا جاهل هستن و اسکیلد هم نیستن. اینا چیه؟ خوب مزدوری اینا خوب مونن. بس مردم از مو هر چی بچا ره بگی که بخوانین امینجی، اینجی خو آسان است، فیسای شمو ره هم گورنمنت میده، دو تر برای شم سنگین نیست که فیس داده نتن دیگه. نه، موگه نه، اینجی بسیار خوب، موگه مو که کار مونی مای 3000 دلار، 3 لک روپیه موشه. او همیشه سوچ پاکستان را داره، همیشه تنخواه قد پاکستان سوچ نمونه که اونجی نارمل تنخواه مثلا 8000 است، 10,000، 12,000 دلار. ای غریب آدم 3000، 4000 که کمای مونن، موگه مو بسیار کلان تیر زده میشه. اینی ام سوچ شی پایینه. خب، اینی چیزا که، لیکن مو فی الحال کلاس خو مطلب ایر گفتم که خبر باشه که دو سیکشن است. اگر ای هر دو هماهنگ بودن، منی خود خو میچ کدن، یعنی خواهشات از مو، احساسات مو مطابق همزو چیز بود که عقل مو موگه اینی چیز خوبه، بس مو درست مسلمان، ای سالم انسانی. ای بیس خالی د اسلام هم ربط داره، نداره. ما صرف یکی را بری اسلام درو فیت منم درو. ای اوورال منی سایکالوجی موگه یک خوب انسان کیه؟ سایکالوجی، نفسیات موگه یک انسان معتدل و انسان خوب و انسان سالم کی است که مو بفهمی بس اینی نفسیاتی مریض است. اول خو صحیح شی ره بفهمی که منی صحیح غلطا ره مو تول کده بگی اینی شی ناقص، مریض است. دیگه اونا چی موگه؟ نفسیات موگه هر انسان که جذبات شی مطابق نظریات و فهم و شناخت شی بود، او انسان معتدل انسانه، سالم انسانه. او فرق نمونه مسلمان باشه، عیسائی باشه یا بیدین باشه. ظاهره بیدین هم از خود خو یک نظریات داره دیگه. اگر او احساسات و جذبات از او مطابق نظریات و شناخت از او بودک، بس او آدم ره مو موگی سالمه. یعنی یک سالم ملحد است، ایش یک سالم عیسائی است یا یک سالم مسلمان است، اگر ای مطابق ازی بود. لیکن نه، اگر عقل شی یک چیز موگه لیکن دل شی دیگه چیزا ره میخوایه، پس ای معلوم میده که ای آدم امزینجی بیلنس شی آوت است. ای همیشه کد خود خو د حال جنگ است. ای آدما مریض و امی گفتم امروز امی کار را درو بری از مو انجام میدن که ای دو چیز هماهنگ نباشه. اور مو چر پیدل استه امروز؟ چون که مو امزینجی لنگ استه. مو اولنه سیکشن امیه دیگه. توخ کین مو مثلا د برو یونیورس است، کائنات از مو مستقل. کائنات چی مو باشی نباشی، ستاره ها و او قانون ها که منی ازینا است، اینا د جای خو است، د از مو ربط نداره. امی بهتره، مایک بیرو. دیگه ای کائنات چیه؟ د از مو ربط نداره. چی مو باشی نباشی، ای ستاره ها، ای سیستم، ای خوبصورتی منی زمین و نظام ازی، فارمولا ازی د جای خو استه، د از مو وابسته نیه. اگر مو تمام مو بمری، از بری کره ارض میٹاو شونی مو انسانا، بازم اینا د جای خو استه. ای چیه؟ کائنات مستقل. از او بعد چیه؟ عقل از مو استه. عقل از مو مثل یک آینه ادلی مو ره ای کائنات را نشان میده. مو د ذریعه ساینس، د ذریعه مختلف ریسورسز داره. یک ریسورس ازی چیه؟ ساینس استه. دیگر ریسورسز هم داره. مطابق ازی ریسورسز عقل مثل یک آینه ادلی مو، چطور یک آینه را اگر طرفی اگو چیز بگیری، عکس ازو منی آینه موفته. عقل از مو امی کار ره مونه. عقل از مو ای کائنات را مثل یک آینه ادلی بری از مو منعکس مونه. دیگه لحاظ چی موشه؟ ای معلومات مایه د عقل، د صورت علم مایه منی عقل از مو. ازو بعد مرحله دل انسان مایه. بس امی علم اگر آمد منی دل از مو، یعنی منی امزو جذبات از مو، پس ای چی موشه؟ مو یک مؤمن جور موشی. اگر اینی سه مرحله، مثلا ای اولنه مرحله بود، دو و اینی سه، باید عقل، از عقل باید جذبات، مو موشتی مؤمن. اگر ای اگو جای شی خراب شد، بس مو مؤمن نیستی. لهذا مو باید که اولنه مرحله چی موشه که د عقل باید درست معلومات د عقل باید. او ازو بعد دیگه مرحله که اور بس د دل چطور ببری، اونجی موشه بیس تربیت امی جایه. اول باید عقل آدم پخته باشه. مو امزینجی اگر پیدل باشی، خو هیچ وقت دل یعنی خواستن، دل از مو میخوایه، خوش شی مایه. اگو چیز خبر خو باشی که دل مو خوش شی بایه او چیز، دل مو او چیز را بخوایه، لیکن اگر او هیچ وجود نداشته باشه، مو د باره ازو خبر هیچ نداشته باشه، علم هیچ نداشته باشه، دل مو اور چطور بخوایه؟ لهذا اولنه زینه یک سالم شخصیت چیه؟ عقل استه. مو میخوای یک سالم شخصیت داشته باشی، اولنه چیز ازو عقل موشه. نظریه امی چیز، نظریه فهم شناخت موشه. اولنه چیز باید صحیح فهم بایه پیش مو که اور مو د منی دینی اصطلاح خو عقاید هم موگی. عقاید یعنی بلیف شیر موگی. باید اینا یک لفظای دیگه تام شی. چرا عقاید را ما ازی پیش البته د بعض جاگه گفتم، لیکن اینجی بری ازی کلاس باید دوباره باید توضیح بیدم. عقاید چر موگه؟ عقاید از لفظ چیه؟ از عقد استه. عقد یعنی گیری زدن. مو گیری می‌زنی نه؟ گیری زدن را، یعنی دو رسی جدا را وقتی منیش گیری می‌زنی و ربط ایجاد مونی، ایر موگه عقد. این دو چیز هم دی فرض کو یک دختر کد یک بچه وقتی نکاح شی موشه، مو موگی عقد از اینا شد. یعنی اینا اول بالکل دو نامحرم بودن، لیکن حال چی شد؟ منی ازنا یک تعلق ایجاد شد، اینا محرم شدن، یعنی منی ازنا عقد ایجاد شد. اینا دو مختلف چیز بودن، حال یک چیز شدن، یک خانواده اینا تشکیل دادن. امی تر وقتی از فارمولا از کائنات مایه د عقل از مو، علم، آگاهی از کائنات وقتی مایه، مو وقت کائنات را موفامی، د عقل مو مایه، او چی موشه؟ عقد موشه. این اول مو لا تعلق بودی، هیچ خبر نبودی د برو چی استه، چی سیستم استه، کدام نظام، کدام اشیا استه. حالی خبر شدی که مثلا منی د کائنات ایټم هم استه. امو ایټم را که مو هیچ وقت ندیده از چیم خو، تا امروز هم اور ندیده، لیکن مو فهمی که ایټم استه، باور مونی، یقین پیدا مونی که استه، عقد، یک عقد صورت می‌گیره. حال مو کد کائنات یک ربط ایجاد کدی، تعلق ایجاد کدی، ای موشه عقد، یعنی جمع شی موشه عقاید یا موگی بلیف موگی. باز ازو بعد وقتی د عقل آمد، باز وقتی ای حال اینجی منی ازنا یک تعلق پیدا شد، وقتی منی عقل و دل یک تعلق پیدا شد، یعنی منی جذبات و علم تعلق پیدا شد، باز ایر مو چی موگی؟ ایمان موگی. ایمان ای استه. باید یعنی دل انسان امو چیزا ره بخوایه که عقل شی او را درست تشخیص میده. ای موشه ایمان که اور د انگلیش چی موگه؟ اور موگه فیت. مو دو لفظ داره نه منی انگلیش، یک فیت، یک بلیف. بلیف د عقل مو کار داره. فیت چیه؟ فیت، ایمان د دل مو کار داره. وقتی دل مو کد عقل مو هماهنگ شد، او موشه فیت، ایمان موشه. خو اگر ازی نظر توخ کن، شمو امروز چند دانه صحیح مسلمان پیدا مونی که واقعی د اولنه مرحله نظریات اسلام را درست فهمیده باشه، درست شناخت شی ره که استه پیدا کده باشه. ظاهره اسلام دعوا داره، چون مو نزی کلاس نیوترل استه. مو فرض که مو هیچ دین نداره، صرف عقل داره، صرف قدرت عقل را داره و میتنی تجزیه و تحلیل کنی. اسلام دعوا داره که ما درست تصور و فهم کائنات را ما پیش مونم، از تمام بیسٹ و آخرنه لیٹسٹ گپا را ما موگم که منی ازو هیچ ترمیم گنجایش شی نیه که اور خراب کنه. اسلام ای چیز را موگه، لیکن مو اکثر مسلمانان مینگنی پیدل استن، امزو توحید پیدل استن. اولنه خو ظاهره اسلام موگه اولنه عقیده شی چیه؟ توحید استه. امزو توحید مو مینگنی هر انسان لنگ استه. بسیاری ما دیگه کلو آدما که میلاو موشم، پرسان وقتی مونم، وقتی موگم که ایقس زندگی خو مثلاً 40 سال تو فرض کو درو نماز میخوانی، الله الله مونی، منی هر نماز مو چقس دفعه موگی الله، سبحان الله، سبحان الله، سبحان الله، منی رکوع، منی سجده، بسم الله، منی الله، الحمدلله، چقس الله موگی نه؟ الله اکبر هم سٹارٹ شی، الله اکبر نماز هم آخر شی هم سلام نامه گیره دی سه دفعه الله اکبر موگی. یعنی اگر آدم که 10 سال نماز خوانده باشه، 5 سال نماز خوانده باشه، هزارها دفعه او گفته الله. لیکن امی ره بگی امی الله چی استه، امو ره تو گفته نمیتنه. الله از باره شی چی تصور داره، کی ره داره موگه الله. از باره الله یک فهم خو داشته باشه، یک فکر، یک شناخت خو داشته باشه، درو کی ره موگی الله. 10 سال شد، 5 سال شد، یعنی چیزی که نشان ده خو ای ناقص استه، ای تا بالی امی صحیح فهم را لا پیدا نکده. دیگه مو فعلاً د ای کلاس امی ره میخوای که امی صحیح فهم و شناخت درباره ازی دنیا مو پیدا کنی. انسان از همیشه میخوایه بفهمه. هر انسان میخوایه. یک بچه ریزه ره هم شمو اگر موبایل را بیدین، او بازی بازی کده، ای ره آخر میده منه، تو نه منی ازی چی است. ای چه جستجو انسان یک فطری صلاحیت منی انسان است. انسان همیشه میخوایه خبر شونه چی. اگر از پس دیوار هم تا آواز آمده بوره، ټخ ټخ آواز آمده بوره، آخر موری یک آدم ره اینی که اینجی چی قصه یه، چی آوازی، چی مایه. بچای ریزه اکثر توخ کن کلونای خو ره میده منه. وازگیر از مو خوب لغتکوی هم موشن، خرپم هم موشن. مو موگیم دی خز گران خریدم، 2 روز هم بازی نکد، میده کد. مو خیال نی تخریبکار استه یا ای دهشتگرد استه، ای درو ازالی کلونا ره میده منه. لیکن او کنجکاو استه، او تجسس داره، او میخوایه، او بازی مونه، یک چند دفعه بازی کد، خصوصاً آجکل نو لاتا تیز گا موفامه، ٹھیک ہے، این تا که بٹن دی، یعنی کارا ره مونه دیگه ختم. حال موگه ای چری تر کارا ره مونه، او ره میده مونه میگیره، تا که او ساینسدانی مونه د حساب خود خو که چری کار ره مونه. و مو اور بیچاره بجای که تشویق کنی که خوبه درو یک ساینسی اپروچ را استعمال مونی، اور الٹا مو ټپ مونی که پیسه گرفتی ضایع کدی. ای جستجو منی انسان ها از همیشه بوده. امزو خاطر قافله علم و ساینس و خلاصه قافله علم امزو خاطر آغاز شی شد دیگه. انسان خو مثل یک در و دیوار، مثل ازی چوب ادلی بیجان چیز نیه که د غم شی نباشه، چی موشنه و چرا موشنه. انسان از همیشه خواهش شی بوده که بفهمه درو چی کار موشنه و چرا ای رنگه موشه، چرا دیگه رنگه نموشنه. ای همیشه بوده سوال، خواهش شی بوده. اگرچه او فایده میلاو نشنه، مو همیشه ای کار را جستجو او را سکون می‌داده بوده. او د غم ازین نبوده انسان که او حتماً برای ما فایده‌مند باشه. امروز د حساب بیلین ها دالر شمو مینگنین ناسا درو استعمال مونه. ناسا هم یک خلایی کمپنی که درو کار مونه برای ستاره و برای دیگه سیاره درو ریسرچ مونه. او چی ره میلاو موشه؟ اگر دیدین هم شټلا ازینا حساب کروڑا دالر، اربا دالر اینا سالانه بجٹ ازینا استه، خرچ مونه. و چی خو مو بفهمی یعنی ستاره اینی قدر دور استه و گیر ازو مثلاً اینی قس پلانټس استه، سیاره استه، زندگی استه، یعنی د چی درد از مو موخوره او؟ کدام مسئله زندگی مو ره حل نه، کدام اقتصادی مسئله را یا اقتصادی ترقی مو ره میده، کدام بیماری مو علاج شی موشنه، یا کدام اگو منی سوشل لایف از مو اگو بهتری یا خرابی مایه؟ هیچ نیه. تا امروز هیچ پروف نشده. ای خس تحقیقات که از 1950 شروع تا امروز که ایقه ارب ڈالر خرچ شده، چیز نصیب از مو شده؟ صرف یک دیتا آمدن که اینی ستاره، اینی قد ستاره معلوم نیه، اینی قد هزار گلکسیز استه، اینا ره مو خوب خبر شده، لیکن چیز ره حل کده منی زندگی مو؟ اونا موگه مو د کار نده که حتما حل کنه. مو میخوای خبر شونی. مو خواهش از مو اینمی که مو خبر شونی درو چی کار موشنه، چرا موشنه، چی سیستم استه، چی نظام استه. ای چیه؟ یک جستجویه که منی انسان استه. خو او دیتا ره همیشه عقل انسان تجزیه مونه شی ره، انالایز مونه. دیگه اسلام هم امی رنگ از باره کائنات یک نظریه ره پیش مونه، یک شناخت کائنات ره پیش مونه. امی طرح دین و حتی بی‌دینا هم یک شناخت ره پیش مونه. از ای خاطر که مو ای نظریه ره از د ای کلاس مو صرف امی نظریات ره میخوانی، از باره دل ره نموگی که چی، چون ای بیس ربط پیدا مونه د اخلاق و د تربیت. که خوب آلی اگر مو فرض کو که مو یک خوب نظریاتی مسلمان استی که فی الحال هیچ کدام مو نیستی. فرض کو مو آلی خوب نظریاتی مسلمان شدی، آلی او نظریات ره چطور د دل خو بیری تاکه مؤمن جور شونی، تاکه فیت پیدا کنی، ایمان پیدا کنی. اینا فایده داره. وقتی ایمان پیدا، دل آدم یک چیز بخوایه، آدم نصف شاو هم بال شده موره از پش. دیدین بچه استه، بسیاری جوان استه، نصف شاو مورن کو، مورن چارشاخ، د یخیا مورن. بسیاری آدما ره دیدین، منی TV شاید دیده باشین، مورن لاکا روپیه خو ره، کروڑا روپیه بلکه خرچ مونن که بورن ایورست سر کنن. از او چی موشنه؟ همیشه خوار بدبخت، خدا 3، 4 ماه میلگه اونا ره. ایزنی که میته بوره بیسه. او تو چیزا مثلا طوفان مایه، دیگه مایه، گاهی یک ماه موته د بیس کمپ خو شیشتن تا که حالات که موسم سازگار شونه. اونا ره چی میلاو موشه؟ چی جذبات از اونا می‌خوایه؟ اونا یک هیجان می‌خواین، یک خلاصه می‌خواین که نام از مو منی یگو کتاب، د یگو نیوز بایه نام مو که اینی آدم هم ایورست سر کد. یک دیفرنت ایونت بری خو می‌خواین. دیگه مقصد ای که تو جذبات آدم یک چیز ره بخوایه، آدم نصف شو د او یخی موره، موره اگر پیسه هم بیده اولاگ یک کدام تا پای امزو K2 لا بوری، خس یخ استه اونجا. خالی تکلیف، اذیت، کالاهای بسیار سنگین، کٹای بسیار سنگین، گشنگی بسیار، کم نان مخوره اونا، مخصوص خوراکا استه که اونا ره گشنه ایش نمونه و مثلا سیستم رای کرده اوتر جام مونه که دنی که واری واری اونا اونجی خو واشروم نیه که تا امروز بوره واشروم بوره. بسیار سخته. اینا منی کتابا آمده، ما خودم تا شوق دارم می‌خوانم، دگو وقت موقع میلاو موشه. میگن این چقدر سختی برداشت مونه، پیسه هم از پیسه خو ما یگوی دیگه خور نمیده. چرا؟ شوق استه، دل شی می‌خوایه. وقتی او کار ره مونه، اگر مو هم امی رنگ ایمان مو مکمل باشه، دل مو اگر نماز ره بخوایه، مو حاضر نموشی که نماز ره ترک کنی. چون که آلی دل مو نمی‌خوایه، اگر هزار جتن کده مو نماز ره بخوانیم، چون که دل مو د ای گرمی نمی‌خوایه روزه بگیره، اگر هزار جتن کده روزه ره بخوانیم، نه، روزه ره بگیری، تا که روزه کمپلیت شد، فهرست حاجتای مو هم لاین موشه. خدایا اینالی اینه دیماندای ما، این ما بری تو احسان کدم، نماز ره خواندم، اینالی اینا ره تو باید قبول کنی. اینی رنگ اینه مو چر؟ چون که ایمان نی. از ای خاطر که ای چیز ره مو باید سیریس بگیری. بری ازی که یک مسلمان حقیقی مو باشی، اول امی نظریات مو، امی فهم مو، امو فهم باشه که اسلام اور پیش کده. البته تقلیدی نیسته، تقلیدی نیسته که مو بوگی سمعا و طاعتا، خدا هر چی گفت کورکی، صم بکم عمی فهم لا یعقلون والا سیستم اینجی نیه. ایزنی که کورکی، گونگه، بیره اور کور شده مو هر چیز ره که اسلام د باره شناخت و فهم موگه مو اونا ره قبول کنی. اینجی اسلام خواسته از هر کمونیست کده بدتر کمونیست شد نسبت د سوالات و اعتراضات شی، هیچ خوف هم نداره نسبت د اعتقادات. هیچ وقت آدم ره، دان آدم ره زیپ نمی‌زنه که سوال نکو، سوال کدو از تو بدعت استه یا حرام استه. اینجی موگه بالکل تحقیقی عقل، هر چی قس که خوب تو سوال کدی، امو قدر که استه بلیف تو عمیق‌تر موشنه. اسلام دیدین است، هر کس د هر دین کده زیاد بری علم موره جذبه داده، موره انگیزه داده، موره طرف علم رئی کده، از هر دین کده زیاد. یک کتاب ما دیدم 1200 صفحه کتاب بوده، صرف از باره شی احادیث و آیات که درباره حصول علم آمده. شمو ده هیچ جای دنیا ای چیز را پیدا نمونین. حتی منی غیر شیعه فرقه ها هم ای قدر احادیث پیدا نمونین. خو ای چی اینجی نمی‌خوای که، لیکن ده نسبت ده احکام که آمدی مو، دیگه سیکشن عملی عبادات مو چی گفته موشه؟ احکام گفته موشه یا فقه گفته موشه. اونجی بس کورکی است. بیس ازو اینجی فراهم موشه. اینجی تور موگه که فهم کائنات چی رنگ است، لیکن منی احکام که آمدی، بس مو اونجی دان مو خود به خود زیپ میلگه، خود هم نمیزنه. خود مو موگه یعنی اینجی ما حق سوال ندرم. اینار ما منی کلاس گفتنیم چون که لازم است. امروز ای سوال بسیار زیاد منی ذهنای جوانای مو مایه. خودون شیم ای کنجکاوی را و ای تجسس را داره که چرا ای رنگ است، چرا مو نماز می‌خوانی، چرا مو دو رکعت نماز می‌خوانی، چرا مو روزه بگیری، چرا مو ده یخیان بشه. هزارها سوال نسبت ده فقه و نسبت ده عبادات اسلامی امروز است ده ذهنای مو. امی تازه مینگریدم، یک از دوستا سوال کده بود که مثلا چرا برای دختر ده 9 سالگی روزه واجب موشه، برای بچه 15 سالگی واجب موشه؟ اینا سوال است، بالکل صحیح سوال. آدم رای فکر و دماغ و عقل خور گرفته نمی‌تنه دیگه، سوال خو ده ذهن آدم مایه. و ایتر صدها سوال دیگه که نسبت ده عبادات مو داره که باید بری مو حل شونه که واقعی چری رنگ است. کلا فلسفه عبادات چی است؟ اگر تمام شی را امو دریا را منی کوزه جمع کنی، تمام شی میشه فلسفه عبادات چی است؟ چرا مو ای قس که اسلام عبادات داره؟ مثلا ما دیرو شمور عرض کردم که منی اسلام صرف از باره خوردن و آشامیدن از 600 دنه زیاد حکم آمده. صرف از باره خوردن. عیسایا پورا شریعت شی 600 حکم نداره منیش. مو صرف از باره خوردن، یعنی جامعیت اسلام، یعنی خاص صرف از باره مذاق کدو. آدم که دوست خو مذاق مونه دیگه، شوخی مونه، مذاق مونه. از باره مذاق کدو مو میگن 20، 25 دانه حکم آمده که مذاق اینی رنگ باشه، ده اینی جای باشه، گیر دیگا نباشه، شیر مسخره نکو، شیر توهین شی نکو. چقدر 20، 25 دانه صرف برای یک ریزه کار که مذاق مونی احکام دینی بیان شده. خو سوال موشه که چرا آمده؟ ای حسابی صدها و هزارها و شاید لاکها دانه حکم که از باره از مو لایف سیستم از مو آمده، چرا آمده؟ بسیاری است. مو دوستای مو هندوا بود، ده اسکول یک جای میخواندیم و اونا هم بسیاری همیشه از مو سوال پرسان می‌کرد. مو او ټایم استودنت بودی، هشتم نهم میخواندی، پرسان می‌کرد که شمو چری تر مونین، چری تر مونین. گاهی گاهی مسخره هم می‌کردن، موفته اینی تو مطابق ساینس اینی کار شمو غلط است. شمو مونین، بری مو ایتا خنده هم موکدن. البته زیاد ده اوپن نموکد که ټپ بخوره از گیر بچه. همی ده پرسنلی که دوستی بود ای کار را موکدن. چون ترس بخواند، مو خو دیگه مو جواب که نداشتی، بس ډنډه خو مو همیشه دری تیاره دیگه. مو موگی جواب که نداشتم، ډنډه خو دروم دیگه. ډنډه ر ده نصیب تو مونم، دان تور میده مونم که دیگه سوال هیچ نکنی. ای غلط. اینی چیزا دیگه. لذا ای سوال بهرحال مایه و درست هم است. مو سوال را هیچ وقت نمی‌تنی که مذمت کنی. سوال را همیشه ویلکم گفته شده. منی مکتب از مو گفته السؤال نصف الجواب. سوال موگه نصف جواب است. چرا؟ چون سوال که است نشان میده که آدم آماده است برای فهمیدن. بسیاری آدما اوتر خاو رفته که وقت شیر بگی سوال کو، یک دیگه تو مونه که چی درو موگه، خدا چی گفت. سوال هیچ نیه ده ذهن شی. یعنی قدر معلوم موشه که او قدر ذهن از او خاو رفته است که سوال لا که ما بسیاری جاگه هم موگم خو سوال پرسان، هر چیزم پرسان نین، پرسان. ما دعوا نم، ما هر جواب را درم تا خوب سوال شمو هم استفاده مونم، سوالای شمو برای پیشرفت از ما. خوب ما یاد نداشتم، مورم پرسان مونم، هم یاد می‌گیرم. برای از ما هم یک نو شعبه دنیا آشکار موشه، فایده داره دیگه. بوعلی سینا ر موگه ازی خاطر زیاد، حالانکه بوعلی سینا بسیار جینیس آدم بود، تا امروز دنیا بری درو، امروز دوباره کتابای بوعلی سینا ده یاد شم باشه، دوباره درو رینیو موشه، دوباره میڈیکل ساینس طرف کتابای ازی رهیه. ای کتاب لیکه کده القانون فی الطب، هشت جلد کتاب است. خوب شاید هر جلد شی 500، 600 صفحه داشته باشه. امروز دوباره چند یونیورسیتی ها منی دنیا هم ده بری امزی القانون فی الطب درو دوباره ریسرچ مونه که مطابق ازی موگه دوایار جور کنی. او دوایار که بوعلی سینا از امروز کده 1000 سال پیش داده بود بری بیماریا، اونا بسیار خوب بغیر یگو ساید افیکت علاج موکد. امروز مو ای کیمیکل چیزار که دره، اینا نقصان میده، دوباره درو میخایه او را مطابق از او دوایار جور کنه. دیگه اونو مگه اگر او خوب خوب شاگردا میداشت، مگه بوعلی سینا لا زیاد ترقی موکد. مگه بوعلی سینا خوب شاگردا نداشت که شی سوال کنن، چون سوال همیشه علم را پیش موبره. پس اینی چیز یک اهم سواله و ایر مو باید جواب شی که چرا استه، چرا اسلام بری ایقس عبادات را گفته و هیچ جای تقریبا نگفته که چرا ای رنگه کنی. چرا مو نماز صبح را دو رکعت بخوانی؟ خاو بال شونین، خاو خو خراب مونی مو، خصوصا ای شاوای که شاوای کوتا استه، خاو مونی، خاو خو خراب کده، د هزار جتن، د هزار بدبختی از لیاف خو بور موشی، از بستر خو بال موشی. بس یا میته یخیا بشه، یخیا شاوا اگرچه طولانی، لیکن ایخس یخ که دل آدم موگم یک سر ناخون آدم هم از تای کمبل بور نباشه، فوراً یخی ره میستی ترمامیتر لی نوٹ مونه، موگه لا یخه. فوراً آدم توخ ده د خاوه، لیکن کمبل برار خو کش مونه بری خو. میستی ما بودم کمبل آغای خو ره کش موکدم بری خو. انسان دیگه، چرا د یخی هم موفامه. خو د ایخس یخی بال موشی، حال چلو هزار جهاد کدی، بال شدی از خاو خو، د یخی بال شدی، چند رکعت؟ موگه دو رکعت بخوان. آدم موگه خدا امیخس تو را از برای خدا ایخس خواری دادی بری دو رکعت. خو حالی که بال کدی موگفتی یک 20 رکعت، 50 رکعت بخوان که دل مه یخ موشد که ایخس خواری کدم، چلو بری دو رکعت ایخس مر تکلیف دادی. چشت موگی هشت رکعت بخوان، شاو موگی هفت رکعت بخوان، لیکن صبح ایخس مر خوار مونی و آخر شی موگی دو رکعت بخوان. از او بعد واپس آویم، خاو مر خراب کدنی، خالی همو موډ مر خراب کدنی. سوال جواب شی تور نمیده. چرا منی نماز یک خاص سیٹ اپ استه، اول مثلاً قرائت، بس رکوع، بس دو سجده، اینا واقعاً سوال استه و چرا مو جواب شی فهمیده نمیتنی؟ اسلام موگه تو جواب شی فهمیده نمیتنی. اینا مایه، ای پورا بیس منی چیز مایه، ای منی فلسفه نبوت مایه. اونجی بالکل دلایل شی جایزه می‌گیری. ما گفتم بالکل نیوترل و شمو می‌خوایم که بالکل کسته امار چی که ملحدترین سوال را می‌تنی بالکل سوال. ما هم خود ما هیچ نسبت د تعصب ندارم، بری ازم سنگینه نماز صبح را خواندو. اگر بله. 52. 52 رکعت گفته بوده. خو او ای طرح نه که انال مثلاً نمازی، ایر چون از موضوع بور استه، ایر بیلین بعد از کلاس شمور جواب بیدین، چون از ای چیزا بور موشیم. دیگه اینی چیزا که تعصب مو د ازی چیزا نداره، نسبت د شناخت تعصب شدم نمی‌تنه. آدم منی ساینس شمو دیم اگو ساینسدان تعصب داشته باشه؟ ساینس همیشه اوپن است. امزو ده ساینس یک لینگویج داره منی پوره دنیا، هم یک سمبل است. ٹھیک ہے، مو د زبانای مختلف می‌خوانی، لیکن فارمولای ساینس دی تنی که منی زبانا کنورت شونه، هم یک سمبل است منی پوره دنیا، هم یک چیز. منی ساینس، منی میتھمیټکس آدم می‌تنه تعصب کنه؟ تعصب جای شی نیه، چون او یک تجزیاتی مطالعه است. هر کس هر چیز ثابت کد، تمام دنیا ریاضیدانای شی، میتھمیټیشنز شی همو چیز را قبول مونن. دیگه اینی که اینجی تعصب گنجایش هم نیه. اگر واقعی بریز مو واقعی اگر ثابت شونه که ای گپا غلطه، همی گپ منی نبوت موگه، منی فلسفه عبادات موگه، اگر واقعی غلطه، مو چی موشنی؟ آزاد موشی. از ای تر عقیده آزاد موشی، بعد نماز هیچ نمی‌خوانی، ای تر 16 گھنٹه خود خور تشنه اشته زجر هم نمیدی. بالکل آزادی منی. سوال کنه آدم، بالکل سوال می‌تنه و هر قسم سوال را آدم کنه. مو خود مو تا حالی که می‌خوانی، یعنی بدترین سوالا ره که د ذهن مو مایه، بالکل منی کلاس پرسان نی. البته ای گپ هم خو خبر دارین، سوال کدو آسانه، خو بری فهم سوال یک مراحل را آدم باید طی کنه. ای چیز د هر علم هم استه، صرف منی علم عقاید نیه، منی دیگه علوم هم استه. سوال را هر کس پرسان می‌تنه. ما منال شمور بگم خود الکترون کد کدام پارتیکل جور شده؟ خو هر که اگو بگه کد ازی پارتیکل جور، ما چطور شده؟ ام پروسیسر کامپیوتر چطور کار مونه؟ چیقس خوب آسان سواله. یک بچه ریزه ام پرسان مونه که چطور ایقس عجیب و غریب کارا ره مونه. یعنی منی موبایلا دین پروسیسر شی یک قطره قدر امزی میموری کارت استه، مایکرو SD کارت که استه، اونو قس ریزه پروسیس استه، ایقس عجیب و غریب کارا مونه، فوتو تر نشان ده، آوازا ره پروسیس مونه، از او سر دنیا آوازا مایه پروسیس نه، فیلما ره پروسیس نه. ای چطور مونه یک قطره چیز؟ عجیب و غریب نیسته؟ واقعا آدم حیران موره. اینی قس ریزه چیز، امی SD کارتا توخ کین 16 GB یا 32 GB تا 100 و چند، معلوم 200 GB هم ده تا امروز. منی شی د حساب بیلین ها صفحه کتاب جای موشه. آدم بگه چطور موشنه ای؟ سوال تو آسانه، چطور موشنه؟ اگر می‌خوای جواب شی بفهمی، بور انجینیر، باید انجینیرینگ کنی. حتی د حد MSc هم کافی نیه، باید بوری PhD کنی تا بفهمی پروسیسر واقعی چی رنگ کار مونه، از کجا استارت ازی موشنه. خو اینی چیزا مقصد ای که بسیاری سوالا آدم بالکل سوال می‌تنه، لیکن یک برای فهم ازو بس باید یک مراحل علم را طی کنه تا د فهم ازو برسه. توقع نکنه که یگو بهترین، انال بیل گیتس هم باید بگی مر د 5 منٹ سمجھاو کو که پروسیسر چی رنگ کار نه. بیل گیتس نه، تمام ساینسدانای دنیا و تمام پروگرامرای دنیا هم باید مو د 5 منٹ، د 10 منٹ، تا د 5 گھنٹه هم سمجھاو نمی‌تنه که چی رنگ موشه. چرا؟ مو چون د او لیول نیستی. دیگه اینی سوال اهم سوال است. ما زیاد جاگه ای سوال را فیس کدوم. ازی خاطر اینجی هم ضرور منی گفتم، منی اینترنت، منی فیسبوک هم زیاد است. امروز هم مثلا امی اینجی هم بسیار بیسار شمو توخ کین، دوستا بسیاریش خبر داره، سوالات امزی ربط داره. دیگه مو هم یک بنیادی جواب شی ره د کلاس پیش مونی. بالکل د عقلی چیزی شمو را چیلنج هم است که بری ازو سوچ کین، واقعی آیا او ره رد می‌تنین، او چیز را که اسلام درباره عبادات موگه؟ اگر رد کدین خو خوبه، تمام، مو هم امو ره قبول مونی. اگر رد نکدی باید امو ره قبول کنی. امو هزارها سوال را یک جواب شی مو میدی. مو موگی مو چی قس، آیا می‌تنی مو بفهمی فلسفه عبادات را تروی ساینس یا نه؟ اصلا خود ساینس چی امروز کدام درو چیلنجز فیس مونه. ما حیران مورم، بسیاری امزی ملحدین را موگم اینا صحیح ملحدان نیست، صحیح ایتیستا نیست. ایقس چیلنجز که اینا توخ اسلام کټه چیزی ازینا ساینس است. اینال بخیر د کلاس مایه دیگه. ای ره ما بالکل مخصوص امروز یا صبح بری شم بیان مونم که خود الحاد کدام چیلنجز را که هیچ سلوشن بری شی نداره. ایتیستا او سوالا بری شینا است، امروز همیشه هم بوده. خود ایتیستا هم گفته. بعضی توخ کین، بعضی ایتیستا است واقعی مردانه ایتیستا. اما هر گپ که، یک گپ را که موگه، از گپ ازو هر چند گپ که بور موشه، مردانه او ره قبول مونه که واقعی مثل هیوم. دی ما قصه هیوم را بری شمو موگم صبح انشاءالله. هیوم خود شی یک ملحد آدم بود. او گپ را که موگفتگ، بس سوچ موکد که از گپ از ما اینی گپ نتیجه شی موشنه، از نتیجه ازو بس اینی نتیجه موشه. امیته امیته سوچ موکد، خود شی کلان فلاسفر بودگ. تا آخر شی هیوم مان موکد که صحیح. لیکن بسیاری ایتیستا هستن، گپ خو ره موگن، لیکن ازو گپای شی که دیگه گپا بور موشه، او ره بس مان نمونه. خو ای رنگ خو نموشه. آدم به گپ که موگه، وقتی موگه دو دو چار موشه، بس ازی صدها گپ دیگه هم بور موشه نه، باید تمام ازونا ره گوش کنه، قبول کنه. لیکن اینا قبول نمونه او چیز را. اینا بسیار زیاد دید لاک ها داره امروز منی مختلف سیکشن ها. اینی ما تا هر جای که تنیستم خواندم او چیز را، از او خاطر موگم و بری شمو هم بیان نم، شمو ره کتابای شی رفرنس شی ره هم میدم، خودون شی هم بخوانی. امروز خوبه یک اینترنت د پیش از مو است، لازم نیه ما هر گپ را موگم شمو ایز ایت ایز او ره قبول کن. شمو ره موگم منی اینترنت امو ره سرچ کن، بخوانین که آیا امو رنگا که ما موگم است یا نیست. و یک تجزیه است تونی. سه دنه ما بری شمو از الحاد را موگم، چون گفتم که مو اولنه نیوترل آدم هستیم، مو می‌خوای طرف حقایق و شناخت کائنات سفر کنی. منی شناخت کائنات چند دعویدارها روبروی مو است. یک دعویدار شی اسلام است. اسلام موگه ما درست نظریه کائنات را، درست شناخت کائنات را ما بری تو پیش مونم. هندویزم هم موگه، کمونیزم هم موگه، عیسائی هم موگه، یهودی هم موگه، ایتیست هم موگه، تمام شی هر کدام شی دعویدار موگه ما درست فهم و شناخت کائنات را ما پیش مونم. مو نیوترل آدم هستی، گپای ازنا را، دلایل ازنا را جایزه گرفته، انالایز کده، مطابق ازو عقیده های خو را، belief خو ره که استه مو جور مونی. دیگه ما از او پیش ای گپا ره از ای خاطر گفتم که ضرورت از ای چیزا امروز مو ره بسیار زیاد است. ای گپ ره از ای خاطر گفتم که هم از نظر اسلامی گپ بسیار اهم است، هم از نظر نفسیات. علم نفسیات موگه امروز اگر د دنیا ای قس جرایم موشنه، وجه شی ایه که سالم انسان مو ندره، انسانهای سالم و معتدل مو ندره. امزو خاطر بیلنس انسان آوت است، امزو جرم انجام میده. چرا مو ملکای از مو خوب د هر چیز پسمانده، د تعلیم خو، د اقتصاد خو، د هر چیز خو پسمانده، د نظام زندگی خو، مو ترافیک نظام مو تو چقدر ټنشن، اونا خو ندره، اونجی چرا ای قس جرایم انجام موشه؟ سوال موگه چون که انسانا انسانای معتدل نیستن، سالم نیستن، اینا از نظر نفسیاتی مریض هستن. امروز امزو خاطر منی یورپ از تمام زیاد که گپ گوش موشه، از نفسیات دانا گوش موشه. اگر اگو سایکالوجیست اگو گپ بگنه، تمام اداره شی اینا گپ ازو ره گوش منه، سایکالوجیست. اگر او بگه آدم سالم ره بگه اینی دیگه کار نمیتنه نه، فوراً کمپنی شی اور پنشن منه، امو بری امزو تنخواه که در او کار موکده تا امزو آخری عمر شی، تا 60 سالگی شی امو تنخواه ره دده موره، 60 سالگی بعد بزو پنشن هم میده. اگر اگو سایکالوجیست دکلیر کنه که اینی آدم از نظر نفسیاتی کار دیگه نمیتنه، ای قدر اهم است اونجی علم. دیگه ایه که اونا هم همی چیز ره موگه که اگر ای دو چیز منی خو تضاد داشته باشه، بس انسان انسانی سالم نیست، بیمار است. اونا موگه اگر یک انسان زندگی شی مقصد نداشته باشه، او انسان همیشه افسرده، دپرس است، اگرچه که دنیای شی بسیار دنیای رنگین باشه. چرا موگه؟ چون انسان ها امروز اگر مریض هستن، چون که اینا معنای زندگی را گم کدن، زندگی از اینا بی معنا است. اگر ما برای شما بی معنا لفظا بگم، شما نفهمیده. بعضی لفظا موگه، بعضی لفظا چیه؟ مستعمل است. منی گرامر خواندین دیگه. بعضی لفظا موگه مستعمل است و بعضی لفظا چیه؟ مهمل است، بی معنی است. مو موگی میز، شیز. و شیز شی چیه؟ میز شی خو اینیه، شیز شی چیه؟ شیز شی موگه ای لفظ مهمل است. امیتر بسیاری لفظا که بی معنا است، اینا ره موگه لفظای مهمل. اگر ما امیتر شیز، مارکر، شارکر، امیتر لفظا ره گفته بون، 2 منٹ بوم تام شما بال شده مورین، موگین آقا شاید دوایی خو نخورده. امی ره موگین نه، بیزار مین، 2 منٹ برداشت نمیتنین لفظای بی معنی را، خسته موشین. اگو بای مثلاً یک زبان است، سواحلی زبان، د افریقا گفته موشه، یک عجیب و غریب زبان است. یا چاینیز زبان، اگر مو ره اگو چاینیز باینجی بهترین چیزا لیکچر را بیده د زبان خو، مو هیچ چیز بریز مو مهمل لفظا است، بیزار مه، خاو مو مایه، یا کرده موگی صاحب ما یک گلاس آو خورده بورم، بایم بز آو خوردوی که تا خانه خو موری دیگه، چی لگه ده موری. مو 2 منٹ الفاظ مهمل را برداشت نمیتنی. اگر پوری زندگی آدم مهمل شونه، بس بزو قابل برداشت نیست. هرچی منی شی تنخواه شی 10,000 باشه، 10,000 دالر تنخواه شی باشه، بازم بیزار است. موگه ای خالی منی شی خواریه. خالی کار کو، 8 گھنٹه بور کار کو، 2 گھنٹه هم د درایو خو تیر کو، 2-3 گھنٹه هم د خوردن و د دیگه شاپینگ خو تیر کو، 8 گھنٹه رم خاو کو. موگه منی یک چکر که خالی درد و رنج و بدبختیه. چرا ما ای سرکل را همیشه تیر کردم؟ منی امزی چین استو. بچای که تاکسی میشلانن د یورپ یا د دیگه ملکا، تاکسی که میشلانن، اینا موگه دوشنبه مو که بری مو از تمام بد روز دوشنبه است. چرا موگه؟ چون که اینا هفته و اتوار را چھٹی کدن، دوشنبه که سر کار موره تمام شی بد اخلاق است، بی حوصله. باز موگون باز امو چین شروع شد، باز بور کار کو، خاو کو، بور کار کو، درایو کو، امی کار منده. بد اخلاق هستن، موگه از مو پیسا ره نمیدن، شارت مونن، تو تا کده مورن موگه. اونجی مزی فراډا است، ایتنی خیال نه که مو خالی رکشه والا ره مایری، موگه صبر کو ما نانه خو کوی کن، بس از دیگه گلی قرار موری خانه. اونجی مزی کارا موشنه. دیگه اینی موگه چرا معنای زندگی ره انسانا گم کده؟ از ای خاطر هر چیز داره، بازم هیچ چیز نداره. دنیای شی رنگین، بیخی خوب، خوبصورت خانه، بسیار پراخ روڈا، د قدم قدم پارک، د هر محله یک بهترین پارک، لیکن منی ازو پارک آدم شمو ره معلوم نمیده. اینم نه که باشه، شمو ره قصه مونن. پارک منی شی آدم نیه، موی شی پارک نداره، یک خاک پټی داره، منی شی جای ملاو نموشه که یک دو گیندای چیزا ره شاټ دی. منی کرکټ دیده جای نیه. منی خاک پټی بورین، بسیاری ټیما دمی د گرمی توخ بچا فوتبال بازی مونی. منی ازمو توخ زندگی هنوز روا دوا استه، اونجی نیسته. اینا یک چیزای اونا که رفته دیدن دیگه خبر، سر رشته دارای شم، دوستای شم باشه. چره موگه ای طرح اینا چره همیشه ډیپریس استه؟ چره اینا همیشه دوایای دماغی امراض، انجکشنای دماغی امراض اینا ره زده موشه؟ چون که موگه معنای زندگی نیه. ایم یک اهم ټاپیک، باید مو خبر باشی که منی ازمو چیه معنای زندگی. چره مردم ازمو ایقس ډیپریس، ایقس، یعنی بری شینا هر چیزی ټنشن د منی پاکستان استه، بازم مردم خوش استن. یعنی عجیب نیه؟ ایقس ټارگټ کلینگ، پورا شار مو شده میدان جنگ. از منی ایرپورټ بر شو، فقط بگی منی یگو میدان جنگ رهی استه. تمام دین مورچه بندی، تمام الرټ استه که بلټ پروف جیکټا. اونو قس ټنشن، کاروبار چی قس ډسټرب کده، تعلیم مو چی رنگ استه، فقر مو چی رنگ استه، امنیت از مو، جرایم، د هر چیز بدبخت، بازم یک زنده دل قوم استه نسبت د ازونا. اونا هر چیز ره دره، بازم از مو کده دل مرده قوم استه. چره؟ موگه منی ازونا معنای زندگی نیست. حالانکه مو موتر خوب مسلمانا نی، گفتم مو درست سالم مسلمانای کمپلیټ نیسته، بازم ازونا کده مو فرق دره. ای که ایم یک اهم ټاپیک استه که باید مو خبر باشی که منی زندگی از مو تاکه هر چیز معنا پیدا کنه، تاکه دنش نه قدر ناجور شون، یگو عزیز مو بمره، مادر مو خدا نخواسته فوت کنه، اگو کار شونه، مو فوراً بری خدا بلیم کدو شروع کنی، ایمان خو ره نابود کنی. ای رنگ نباشه. ای د او چیز ربط دره، بزیم توغ مونی که بری ازیم که استه انشاءالله بحث مونی. چند اوورآل ما الگ منی بحث عقاید کلو بحثای دیگه. مو تا آلی یعنی 15 سال شد درو امی ره خوانده رهی. خو ظاهر ما اگه او تمام چیزا ره بوم باید 15 سال شمو امی تر امده بورین. خو نمایین، ما خبر درم. شاید ای یک بهرحال جذبه می‌خوایه دیگه، آدم خسته نشنه. بازم ما نه لگه مر بازم خدا موقع بیده که مشکل مر موقع میلاو شنه، ما 15 سال دیگه هم می‌خوانم. که منده چر خبر نم ایقس منده که 15 سال دیگه هم می‌خوانم، بازم است هنوز ایقس گپا زیاد است. لیکن خو موقع نموشنه، شاید موقع میلاو نشنه. چره آدم تا هر جایی که دل آدم بخوایه، بهرحال فیلڈ علم موجود است دیگه. مو کوشش امی است که ام اهم اهم عناوین ره منی ازی کلاس بایدی، امو چی که زیاد ضروری است و امو چی که چابی جور موشه بری دیگه مسائل. دی بعضی مسئله است اگه حل شونه بس چند 10 قلف دیگه هم واز موشه. اونو تر بحثا ره انشاءالله اینجی ډسکس مونی و کوشش باز بهرحال آخر شی موشه که مو بای چانس مسلمان نباشی، بلکه بای چوایس مسلمان شوی. از اختیار خو، از پسند خو، از ایمان خو مسلمان شونی. او ټیم بس مو واقعی مو ره هر چیز اسلام معنادار معلوم میده. او ټیم مو فهمی که منی ملک از مو، منی مسلمان ملکا چی عیب هسته و چی رنگا اونا ره برطرف کنی. کوشش اینمی است دیگه. خدا مو ره توفیق بده. امروز اولنه روز ماه رمضان بودک. ماه رمضان خوب خبر بسیار زیاد اهمیت داره. هر لمحه ازی عبادت است، مخصوصاً او عبادت که د صورت علم باشه. واقعاً از علم کده بالتر چیز، بالتر عبادت مو منی اسلام نداره دیگه. مو کوشش مو امی بود 1 گھنٹه امی د علم حاصل کنی، فهم مو، شناخت مو بال بوره و یقیناً منی ازی ماه مبارک مو عبادت ره انجام داده، بسیار زیاد بری تعمیر شخصیت از مو اهم است. امو تر که مو تا هر جای که بحث تنستی، تا امزو جای ره مو بای چوایس مسلمان جور موشی، ایمان مو مکمل موشه و د امزو حد که است شخصیت مو هم تعمیر موشه. منی شخصیت از مو اعتدال مایه، بیلنس مایه. مو درست گپا ره مو فهمی و او جایی که اعتراضات هم است او ره مو فهمی که اعتراض د کجا موخوره و جواب شی چیه. و بسیاری مشکلات نفسیاتی از مو حل موشه وقتی که شخصیت معتدل شد. اگه پوسټر ره خوانده باشین، بری شی ما یک جمله لیکه کده بودم که یک درست شخصیت، سالم شخصیت زمانی پیدا موشه که سالم فکر باشه، چون تعمیر شخصیت انسان از فکر موشنه. او بسیاری مشکلات نفسیاتی را هم ختم مونه. گفتم وقتی زندگی انسان معنادار شد، آدم بسیاری چیزا ره بسیار د خوشی قبول مونه. مثل امام حسین علیه السلام خبر دره منی میدان کربلا بوره، د منی کوفه بوره، د کربلا بوره چی کارا موشنه، لیکن چون خبر دره که چی کار موشنه، چون تیتی یک نظریه موره، تیتی یک معنا موره، او بسیار د عشق و لگاو موره، او بلاها ره د جان خو میخوره. دیگه ای است منی جوانا محترم، موگه منی جوانی انسان یک کرایسس کتی روبرو موشه، اینا ره نفسیات هم موگه. جوانا همیشه کد یک بحران روبرو استه، بحران جوانی اور موگه که منی زو اونا دسترب استه. اگر درست رهنمایی فکری نشنه، عادتای ازونا خراب شکل میگره، تا شخصیت ازونا بیلنس شی آوت موشه. بزی اینا صبای روز یک خوب مادر پدر بری معاشره جور نموشن. اینا است، انشاءالله اینا را خدا مور توفیق بیده د ذریعه زی بهترین عبادت که علم است، مو انشاءالله هم تعمیر شخصیت خور کنی، تعمیر فکر خور کنی و مو بای چوایس مسلمان باشی و یک انسان معتدل و کامیاب باشی. خدا از تمام از مو عبادت را د احسن وجه قبول کنه. یک صلوات بخوانیم. اگر برای شمو زحمت، آلی کلاس ختم شده، امی صلوات را که خواندی، از یک دعا بعد بس بفهمین که گینټی لگیده دیگه. هر کس که کار داره، خانه می‌خوای برسه، ممکنه اگو خانه‌ش دور باشه، دیگه رفته می‌تنه. صبح کوشش کین اگر یک کاپی آوردین، گناه کبیره نموشنه، امی چند چیزا را لیکه کردین خوب موشه. دوستا است، انشاءالله کوشش است که اونا که خوب نوټس لیکه کنه، اونا ره انعام هم بیدی. ما یک عیب از مه امی که ما بسیار زیاد لیکه نمونم که مو دیگه خوب اگر شمو لیکه کردین د درد از مه موخوره. دیگه وقتا انشاءالله اگر امیته کلاسیز بود، د امو لیکایا د درد از مه موخوره که از او بعد ما ریټن هم دیگر داده بیتنم. خو خوب ریټن پیش تمام بشه. او نه که گبا امو تر زیاد موره، بس ای گبا را مخصوصاً شیطان زیاد موره، چون ای تعمیر شخصیت انسان است، چون ای اهمترین پایه و بنیاد ایمان انسان است. شیطان منی ازی هیچ وقت نمیله انسان کامیاب شونه. دیگه ازی خاطر انشاءالله کوشش کین اگر کاپی هم آوردین، نوټس هم لیکه کین. هر چی خس آدما خوب نوټس لیکه کد، انشاءالله انعام شی ره دوستا برای شمو ضرور بندوبست مونن. سوال کده بودی خواهر از ما که منی حدیث است که 50 رکعت نماز روزانه باید یک شیعه بخوانه، لیکن مو که میخوانی خو 52 رکعت موشه. منی ازویه که مثلاً نماز نافله عشاء ره که مو میخوانی، ششته دو رکعت میخوانی. دیگه او اگر یک رکعت ایسته شده هم بخوانی هم صحیحه. مثلاً آدم نماز نافله عشاء ره میخوانه، یک رکعت ایسته شده بخوانه، منی اولنه رکعت الحمد سوره دعای دیست بخوانه، بس که سجده ره کده تشهد سلام بیده هم صحیحه. گرچه موگه بهتری که دو رکعت نشسته بخوانه، او بهتر است. لهذا اگر او مو دو رکعت را یک رکعت حساب کنی، موشنه 51 رکعت. امی تر منی نماز شب هم بعضی رکعتا را چیزا مونن که کمتر حساب مونه بعض علما هستن، از او خاطر ممکنه که 50 رکعت شونه. بهرحال فعلاً او چیز که مو نمازا ره میخوانی 52 رکعت است و بالکل د جای خو صحیح. صرف منی شمردن شی ممکنه اشکال باشه. همو تر که منی قرآن دیدین، بعضی هم موگه قرآن که است 6666 آیت داره، مشهور امی است، لیکن شمو اگر حساب کنین منی قرآن ای خس آیت نمینگرنین. منی قرآن شمو اگر انال حساب، منی هر قرآن دیدین د آخر شی فهرست سوره ها است، بس لیکایی اینی سوره اینی خس آیت داره، 114 سوره، هر سوره ره گفته اینی سوره هم مثلاً هفت آیت داره. سوره بقره مثلاً 287 آیت داره، سوره رحمان 78 آیت داره، سوره یاسین 83 آیت داره. هر سوره ره ایندر لیکایی. شمو کلکولیټر بگیرین، 5 منٹ دی پلس کده بورین اموره، 114 سوره ره توخین، آخر شی 6666 جور نموشنه، کم جور موشه. بس دیفرنس چره است؟ بعضیا تمام انال هر، غیر از یک سوره قرآن دیگه هر سوره از شروع خو بسم الله داره. یک سوره توبه شروعش بسم الله نیه. لیکن دیگه تمام سوره د شروع خو بسم الله داره. خو ای بعض علما است، اکثر علمای اهل سنت موگه بسم الله جزء سوره نیسته، جز شی نیه. لہذا اونا وقتی آیتا ره حساب مونه، آیتای قرآن ره، بسم الله ره یک دفعه کاونٹ مونه که د الحمد. از او بعد دیگه سوره که بسم الله ریپیٹ شده، او ره کاونٹ نمونه، موگه ای ریپیٹ شده. از او خاطر چند بس 112 آیت کمتر حساب مونن. مو علمای مو، مجتهدین مو موگه، چون امامای مو گفته بسم الله جزء هر سوره است، لہذا مو که آیتا ره کاونٹ مونی، منی هر سوره مو آیت بسم الله ره هم کاونٹ مونی. از ای خاطر مو که آیتای قرآن ره موگی، آخر شی موشنه شش، از اونا کده هر آیت که اونا فیگر که اونا میده، از او فیگر کده 112 آیت زیادتر موگی. علاوه از این بعض جا مثل منی سوره الم نشرح لک صدرک، منی ازو است اختلافیه. بعضیا گفته یعنی مثلا دو آیت در اصل یک آیت بوده. ای در ریزه اختلافات است. از ای خاطر فیگرا که از باره آیتای قرآن گفته موشه، اینتر یک اختلافی است. همی چیز منی نماز هم است. از ای خاطر او خو زیاد اهم نیه، صرف اویی که مختلف چون که نظریات است، فیگرا مختلف موشه. دیگه سوال اگر، مخصوصا زیاد سوال اگر نسبت د خود امزی چیزا درس اگر باشه، او زیاد مناسب. البته اوورآل هر سوال که باشه پرسان می‌تنین. هر کس که بریش دیر موشه، خانه شی دور، رفته بوره، آخر کس نماند، بس مجبور ما و مهدی یم دیگه، بوری بخیر. آقا، یک سوال است خارج از درس. بله. یک روز مثلا یک عالم دین بود، یک شبکه ایرانی، اونا از باره خلای روحی موگفتن. مثلا انسان که خلای روحی داره، بس همیشه باید با خدا باشه تا بتونه این خلا را پر کنه. یا مثلا این خلا چطور پر کنه؟ مثلا انجام واجبات و ترک محرمات. بس ادامه اونا یک چیز هم گفتن که تعقیبات زیاد تعقیب شده. مثلا اونا به صورت یک زینت هستن که برای واجبات ماین و این باعث میشه که هر بیشتر انسان به خدا نزدیک کنه. بس مثلا بعض شخصیت هست، مثلا مو شاید خاصی نداری که امی مثلا تعقیبات اینا رو انجام بدیم. مثلا ما امی می‌خواهیم که توانایی مطابق است که ما فقط این واجبات را تا حد انجام بدیم که یک کوچکترین چیز هم از او خطر نره. بس مثلا در این سلسله چقدر تعقیبات هست برای ما، مثلا اثرش زیادتر است که ما در ادامه واجبات را انجام بدیم. بسیار خوب سوال است، چون اکثر آدما زیاد توجه خو برای مستحبات مبره و واجب را که است هیچ د غم شی نیه که شرط و شرایط ازو را آیا صحیح درو پوره مونه نمونه، توجه شی منی نماز است یا نیه. تا موشی مگم جلدی نماز مثل مرغ ادلی بخوان، از او بعد نیم گھنٹه بیشی تعقیبات شی بخوان، هیچ فایده نداره. اصل چیز واجب است، چون خدا گفته ما برای ترک ازی راضی نیم. ای بسیار لازمی چیزه که تو باید انجام بدی. مستحب را انجام ندادی هم فرق نداره. دیگه ازی خاطر مو باید زیاد توجه مو برای خودی واجب باشه که اور درست کد شرط و شرایط شی، کد آداب شی انجام بدی. اگر مستحبات شی انجام ندادیم فرق نداره. منی مستحبات نماز مثلا امی آدم تسبیح بی‌بی زهرا سلام الله علیها ره بخوانه، امی کافیه. اور بخوانه، از پس یک دعای سلامتی امام زمان بالکل کافیه برای یک جوان. خودی نماز را شمو توخ کین، یعنی یک تجربه کین، ما توخ کین، شیطان بری شم پروف موشه که شیطان وجود داره یا نداره. توخ کین نماز را کوشش کین د کم ذره د حوصله بخوانین، شیطان هزار میره بری انسان مشکلات میره که نه، زود زود کو، زود کو. وقتی بری مستحبات ما شیطان هیچ کار نداره، بیشی آلی نیم گھنٹه بخوان، بگه ما نماز تور پنچر کدوم. حال تو 20 گھنٹه هم تعقیبات بخوانی فایده نداره. مثل یک بلڈینگ، درسته، او عالم صحیح گپ گفته که مستحبات زینت و زیبایی واجبات است. مثل بلڈینگ، توخ کین بلڈینگ، انال اینی بلڈینگ، لیکن ای را رنگ و روغن نکدن و دیگه مثلا یک بلڈینگ خالی باشه، نه منیش لایټا باشه، نه منیش وایرینگ شده باشه، گیس نباشه، خوش قابل او تر چیزا خوش آدم نمایه، لیکن چیه، هم اساس شی تعمیر شده. از او بعد ما ای رنگ مونی، بجلی میزنی، دیگه میزنی، ای چیه، مثلا پردای شی میزنی، یعنی دروازای شی میزنی، ای چیه، زیبایی ازی را مکمل مونه. لیکن اگر مو تمام اوش خو طرف رنگ و روغن و پرده و دیگه چیزا قالینای شی کنی، لیکن بلڈینگ خود شی کمزور باشه، منیش ناقص مٹیریل استعمال شده باشه، ای بسیار د یک هلکه جھٹکه زلزله از بین موره. لهذا عقلمندی امی که خودی بلدنگ د اول مرحله مستحکم باشه، از او بعد اگر بریز یک معمولی چونه ام کنی، او سالها اموتر باقی مومنه. امی چیز منی واجبات است دیگه. منی واجبات آدم مو خصوصا جوانا کوشش امیر کنه که خودی واجب را، مستحب رم که انجام ددنی، امو تایم مستحب را منی خودی نماز اډ کنه، نماز خو ره کم طولانی کنه، مستحب را کم کنه، تاکه نماز شی جاندار باشه. نماز که جاندار بود، از پس یک تسبیح میخوانی، موگه هر رکعت نماز تو 1000 رکعت ثواب شی پیدا مونه. دیدین تسبیح بی‌بی زارا فضیلت شی چیه؟ موگه اگر آدم بعد از نماز خو تسبیح بی‌بی را بخوانه، هر رکعت از او قدر 1000 رکعت موشه. یعنی مثلا شما نالی سه رکعت نماز مغرب میخوانین، گویا که 30,000 رکعت نماز خواندین از یک تسبیح. لیکن اگر او نماز خود شی بیخی ناقص بوده باشه، دیگه او چی 30,000 رکعت شدن شی هیچ فایده نداره. از ای خاطر مو کوشش امی باشه که امی خودی واجب را زیاد سیریس بگیری، خودی نماز را خوب کد آداب شی، شرط و شرایط شی، احکام شی، او را بخوانی. مستحب شی پروا نداره، اگر زیاد وقت نداشتی، حوصله نداشتی، همی یک تسبیح شی 1-2 منٹ میلگه، کد یک دعای امام زمان را خوانده آدم بالشته بوره. خو ای سواله که زخم زبان، اگو کس که زخم زبان میده، چی قصر گناه موشه و او کسی که برداشت مونه باید تا چی حد را، تا کی را برداشت کنه؟ خو ای سوال کم ذره مبهم است. خو دمزی حد که سوال مم جواب شی شمور میدم. زخم زبان بدترین گناه است. یعنی قس گناه‌های کبیره و اخلاق بد، صفات بد منیش اگر چند دانه مو جړ شی ره پیدا کنی که یعنی بگی چار پنج دانه مثلا جړ شیه، منی ازو یک شی حتما زخم زبان است. دیگه جړ شی دروغ است مثلا، دیگه جړ شی حسد است. اینا مو تمام، اگر تمامی مثلا اخلاق را، علم اخلاق را تمام شی نچوڑ شی بور کنی، توخ کنی چند چیز مومنه آخر شی، آخر شی امی چار پنج چیزا مومنه: دروغ مومنه، حسد مومنه، اینمی زخم زبان مومنه، یک دو سه چیز دیگه مومنه. دیگه ازی خاطر بدترین کار است. چر زخم زبان آدم اگور می‌زنه، او چیه، او آدم دل شی میده موشنه، از زندگی خو ممکنه بیزار شونه، د احساس کمتری ممکنه مبتلا شونه. احساس کمتری که مبتلا شونه، صلاحیتای شی ضایع موره. استعمار همیشه کوشش مونه اقوام را، قوم را اوورآل منی احساس کمتری مبتلا کنه. همیشه اور تحقیر مونه که شمو هیچ کار نمی‌تنین، شمو نالایقین، شمو هر چیز شمور مو جور نی. یک قوم اگر من حیث المجموع د احساس کمتری بوره، هم صلاحیتای شی ضایع موره. جوان هم همیتر، اگر یک جوان د احساس کمتری مبتلا شونه نه، صحیح سالم هر چیز داره، لیکن هیچ کار نمی‌تنه، فل یک نکمه، یا بری معاشره بوجھ جور موشه، بردن جور موشه. لیکن اگر منی شی احساس کمتری نباشه، خود اعتمادی باشه. دیدین بعض آدما لنگ است، دستم نداره، پایم نداره، بازم موره PhD مونه. دیدین گای گای منی میڈیا ام نشان میده. همینجا یک خیال یک دختر بوده که خوب آرتست است، معلوم نیه پای شی چیزای یا چی، ما صحیح انت شنیده بودم، دختر آزره. چیه؟ وقتی خود اعتمادی داره، دست نداره، لیکن بهترین آرتست است که زبان خو درو یک خوب فنکار جور موشه. د مقابله شی خاص جوان است، بالکل صحیح سالم، رفته می‌تنه، خوانده می‌تنه. یک آدمی کور را یک دفعه منی TV نشان می‌دادن که کور بود، PhD کد. اونا میڈیا حیران رفته که تو کور شده چطور PhD کدی؟ کور خو کتاب خوانده نمی‌تنه، برای PhD کدو باید چقدر کتابا بخوانی. تیسیس از او که لیکا موشه باید 300، 400، 500 کتاب را کم از کم آدم باید بخوانه تاکه بس نچوڑ از اور بیتنه یک خوب تیسیس لیکا کنه. مگر تو چطور تنستی؟ تو کور استی. و ما یک آدم را هایر کدم، کرایه کدم که او کتابار برای ما می‌خوانه. کورا هم تا انسان نه، وقتی کوره بس امو گوش شی زیاد که استه سنسیتیو موشه. کورا مو یک روز منی TV نشان می‌داد، کورا که کرکٹ بازی می‌کردن. بسیار بری از ما جالب بود که کور چطور کرکٹ بازی مونه، او چطور موفامه گیند د کدام دایرکشن مایه. لیکن اونا از بس که گوشای شی تیز نه، امو سنسناهٹ هوا را موفامه. یعنی واقعا کمال است. ما منی TV نشان می‌داد که درو فوتبال چیزا بازی مونن، فوتبال یا مثلا کرکٹ بازی مونن. چرا گوش اینا زیاد سنسیتیو. گوش از مو میتنه صلاحی، لیکن مو شی استفاده نمنی. او مجبور موشه دیگه، چون چیم شی کار نمیده، مجبور از گوش خو، از دیست خو زیاد فایده بال کنه. از او قد کورا اینه خو رای خانه خو پیدا منن مورن، کم اذیت موشن لیکن مورن. اینی چیزه دیگه. چرا وقتی اونا که اعتماد نفس داشته باشه و احساس کمتری نداشته باشه، اینی چیز را میتنه هر سخت تارگت را حاصل کنه. لیکن زخم زبان چی کار نه؟ انسان را شخصیت شی ره برباد منه. اگر این خود شی کمزور باشه، کمزور نباشه، مثل پیامبر خدا بود، تمامی عربها او را، تمامی کفار مشرکین او ره زخم زبان می‌داد و هلو ایمان شی لا زیادتر شده مورفت. یعنی فکر سالم که پیدا شد، هر چی که زبان کمونیست هر چی اعتراض کنه، تو ایمان تو لا زیاد شده موره. لیکن خو ما نارملی تر نی، ازی خاطر یعنی بدترین گناه را آدم که زخم زبان می‌زنه، شاید خود شی هم خبر نیه که یک انسان را در اون ناکاره منه. ای صبای روز مادر یگو کس جور موشه، پدر یگو کس جور موشه، ای هم پورا فیملی شی بس برباد موشه. چون پدر اگر ناسالم باشه یا مادر اگر ناسالم باشه، خو اولادای شی هم کاپی امزو بر موشه، اینمی تر تو خراب منه. ای لحاظا بدترین گناه زخم زبان است که آدم در هیچ صورت چیز نکنه. برداشت خو آدم باید از خاطر شخصیت خود خو برداشت کنه. البته زمانی خوب میتنه برداشت کنه وقتی که عقیده ازو مستحکم باشه، بزو نه صرفی که برداشت کدو آسان موشه، بلکه از هر زخم زبان ایمان شی لا زیاد موشه. حقیقتا باور، یعنی آدم که زخم زبان می‌زنه، نسبت دزی آدم اگر صحیح صبر و برداشت داشته باشه، درجات ایمان ازی رو بلند مونه. چقدر خوب است نماز دیگه کس بخوانه، ایمان از ما زیاد شونه. مو امو تر هم خوشی نه، موگی کار دیگه کنه، خوردوی شی ره ما کنم. افطاری را خوار ما، مادر ما جور کنه، ما خالی بورم کد کونه گشنه بورم تا اینز بینی خو ره نوش جان کنم. او خوب کاره، هر کس خوش داره. د معنوی چیزا هم امی تر گو که زخم زبان می‌زنه، اگر ای طرف شی تحمل داشته باشه، صبر داشته باشه، او هر زخم زبان ازی درجه ایمانی ازی را بالتر موبره. دیگه امینجی ختم مونم. انشاءالله اگر زندگی بودک، صبح یک صلوات بخوانیم.